PenguinAudiobook.com. God morgen. صبح بخیر. God day. روز خوب. God eftermiddag. عصر بخیر. God night. شب بخیر. Vær venlig. لطفاً. Det var så lidt. خواهش میکنم. Ja. آره. این. نه. Godt. خوب. Dårligt. بد. Dejligt at møde dig. از ملاقات شما خوشبختم. Wo er du fra? شما اهل کجا هستید؟ Wer lever du? چه کار میکنی؟ Wer er dit telefonnummer? شماره تلفن شما چیست؟ Tusind tak. خیلی ممنون. Det er jeg ked af. متاسفم. Det lyder godt. به نظر عالی میاد. Jeg forstår ikke. من نمیفهمم. Kan du venligst gentage det? امکان دارد دوباره تکرار کنید. Kan du hjælpe mig? میشه به من کمک کنید. Hvor meget koster dette? قیمت این چقدر است؟ Hvordan kan jeg hjælpe dig? چگونه میتوانم به شما کمک کنم؟ Vær sød at ringe til mig. لطفاً با من تماس بگیر. Intet problem. مشکلی نیست. Tillykke med fødselsdagen. تولدت مبارک. Vær forsigtig. مراقب باش. Bare rolig. نگران نباش. Hjælp. کمک. Hvordan har du det? چطور هستید؟ Jeg kan ikke høre dig. من نمیتوانم شما را بشنوم. Jeg kan ikke lide det. من آن را دوست ندارم. Hvis du har brug for min hjælp, så lad mig det vide. اگر به کمک من احتیاج دارید، لطفاً به من اطلاع دهید. Jeg elsker dig. دوستت دارم. Jeg er glad. من خوشحالم. Jeg har meget travlt. Jeg har ikke tid nu. سرم خیلی شلوغه. الان وقت ندارم. Jeg synes, det er meget godt. به نظر من خیلی خوب است. Lige et øjeblik. فقط یک لحظه. Selvfølgelig. البته. PenguinAudiobook.com. To. Dette er meget vigtigt. این بسیار مهم است. Jeg vil have. من میخواهم. Jeg ved ikke. من نمیخواهم. Hvor? کجا? Hvor er? کجاست? Hvor er toilettet? دستشویی کجاست? Hvor meget? چقدر چه مقدار? Hvor meget koster det? Eller hvor meget koster det? قیمت آن چند است یا چقدر هزینه دارد؟ و کوئل ساعت بل تید چه زمانی؟ بل تید در چه زمانی؟ دو ها شما دارید ها تو ها تو آیا دارید؟ دارید شما یا فستو من میفهمم یا فستو دی ایگه من نمیفهمم. Forstår du? میفهمید شما. Det er. این است. Er det? آیا این. Hvor er togstationen? ایستگاه قطار کجاست؟ Hvor er toiletterne? Tak. توالت کجاست؟ لطفاً. Til togstationen? Tak.
به طرف ایستگاه قطار لطفاً. Til lufthavnen, tak. به طرف فرودگاه لطفاً. Jeg kunne godt tænke mig. من میخواهم، من تمایل دارم. Jeg vil gerne have en taxa. من یک تاکسی میخواهم. Mit navn er Anders. Hvad hedder du? اسم من آندرس است. اسم شما چیه؟ Mit navn er Maria. اسم من ماریا است. Dit efternavn. نام خانوادگی شما. Hvad er dit arbejde? برای امرار معاش چه کار میکنی؟ Jeg er fotograf. من یک عکاس هستم. Hvad læser du? چه چیزی مطالعه میکنی؟ Jeg studerer engelsk. من دارم انگلیسی میخوانم. Hvor bor du? کجا زندگی میکنید؟ Hvad hedder du? اسم شما چیه؟ Mit navn er Anna Peterson. اسم من آنا پترسون است. Hvor kommer du fra? اهل کجایید؟ Jeg kommer fra Uppsala, men jeg bor i Stockholm. من از اوپسالا می آیم اما در استکهلم زندگی می کنم. Hvad er din profession? برای امرار معاش چه کار می کنی؟ Jeg er buschauffør. من راننده اتوبوس هستم. PenguinAudiobook.com تاك و فاويل. ممنون و خداحافظ. فاويل. خداحافظ. Hvordan er vejret? هوا چطوره؟ Hvad kunne du tænke dig at spise? دوست داری چی بخوری؟ Mange tak. خیلی ممنون. Tak skal du have. متشکرم. Hotel Blemann, godmorgen. هتل بلمن صبح بخیر. God morgen. Har du et ledigt værelse? صبح بخیر. آیا اتاق خالی دارید؟ For en person. برای یک نفر. Ja, for en person. بله، برای یک نفر. For i dag. برای امروز. Nej, til i morgen. نه، برای فردا. For en nat. برای یک شب. نه، i seks nætter. نه، برای شش شب. Ja, vi har et ledigt værelse. بله، ما یک اتاق خالی داریم. اوه، det er fantastisk. Hvor meget bliver det? اوه، عالیه. قیمتش چنده؟ 100 euro per nat. 1000 euro در هر شب. Hvad kunne du tænke dig at spise? دوست داری چی بخوری؟ To specielle sandwich, tak. دو ساندویچ ویژه، لطفاً. Og at drikke. و برای نوشیدن. En stor pilsner og vand, tak, efter måltidet. لطفاً یک آبجو و آب بزرگ تهیه کنید بعد از غذا. Må jeg betale? میتونم پرداخت کنم. سیکرد. دی وی وی 18 یورو. قطعا. این 180 یورو خواهد بود. تک. توت ار دیسویر فورسینگد. با تشکر. متاسفانه قطار به تأخیر افتاده است. یا، در این فوتبال کمپ این مادرید. بله، یک بازی فوتبال در مادرید برگزار می شود. Ja, jeg tager også derhen. Hvornår kommer toget? Bale, man ham anja miravam. Che moge qatar miayad? Om en halv time. Hvornår starter kampen? Dar nim saat. Musabaqe az che zamani shuru mishavad? Jeg vil gerne have en billet til at rejse. Man baraye safar billet mikhaham. En billet til. Yek billet be. توت تی مادرید. قطار به مادرید.
توقف فرا مدريد. قطار از مادرید. توقف فرا مدريد تی پاریس. قطار از مادرید به پاریس. فرست. اولین. فرست کلاس. درجه اول. ان کلاس. درجه دوم. این انگل بلیت. بلیت یک طرفه. این ریتور بلیت. بلیت رفت و برگشت. اینگ رونینگ. اینگ رویه. سیگار کشیدن ممنوع. ورود سیگاری ممنوع. penguinaudiobook.com Hvor er bussen til München? Autobus به مونیخ کجاست؟ Hvilket nummer? کدام عدد؟ Hvilket sæde? کدام صندلی؟ Sæde nummer 5. صندلی شماره 5. Plads reservationsbilletten. Billet reserv صندلی. Tidsplan, skemaet. جدول زمانی, برنامه. Det første tog. اولین قطار. Det andet tog. قطار دوم. Det næste tog. قطار بعدی. Det sidste tog. آخرین قطار. Pengene. Pul. Banken. Bank. Hvor er banken? Bank کجاست? Valutavekslingskontoret. دفتر صرافی. Jeg vil gerne ændre nogle penge. دوست دارم مقداری پول عوض کنم. At købe. خریدن. Jeg vil gerne købe euro. دوست دارم یورو بخرم. Valutakursen. نرخ ارز. Hvad er valutakursen? Hvordan er valutakursen? نرخ ارز چقدر است؟ نرخ ارز چگونه است؟ Jeg vil gerne have et bedre værelse. من یک اتاق بهتر میخواهم. Jeg vil gerne have et værelse med badeværelse. من میخواهم یک اتاق با حمام. Hvor meget koster det? قیمت آن چند است؟ Meget dyr. بسیار گران. Det er for dyrt. خیلی گران است. Har du et billigere værelse? آیا اتاق ارزانتری دارید؟ هدو نایلن. آیا کلید دارید؟ دی ویگا. این کار می کند. دی ویگا ایگه. این کار نمی کند. بروس اپوت. دوش خراب است. یا وی گرنه فورتا این رزرواسیون. یا وی گرنه رزرویر ایت ورسه. من می خواهم رزرو کنم. من میخواهم یک اتاق رزرو کنم. چه هایا؟ به سمت راست. چه وینسترا؟ به سمت چپ. درای چه هایا؟ ایلا، گو چه هایا؟ به سمت راست بپیچید یا بروید شما به سمت راست. درای چه وینسترا؟ به سمت چپ بپیچید. لیه اول. مستقیم جلو. Hjørnet. Gusche. Rundt om hjørnet. Der er atraf i gusche. Gaden. Khiaban. penguinaudiobook.com
Den anden side af gaden. آن طرف خیابان. Inden af gaden. انتهای خیابان. Så langt som til banken. تا بانک. Så langt til hjørnet. تا گوشه. Til enden af gaden. تا انتهای خیابان. For hvor mange personer? برای چند نفر. Jeg vil gerne have et bord til anden. من میخواهم یک میز برای دو نفر. Jeg vil gerne have dette bord. من این میز را دوست دارم. من این میز را میخواهم. Jeg vil gerne have den derover. من میخواهم آن میز آنجا باشد. Et andet bord. میز دیگری. Har du et andet bord? آیا میز دیگری دارید؟ Vinduet. پنجره. Nær vinduet, eller i nærheden af vinduet. نزدیک پنجره یا در نزدیکی پنجره. Menuen venligst. Menu, لطفاً. Regningen, tak. صورت حساب, لطفاً. Inkluderet. مشموله. Er servicen inkluderet? آیا سرویس شامل می شود؟ Jeg vil gerne betale, tak. من می خواهم پرداخت کنم، لطفاً. تو کافه، تک. لطفاً دو قهوه. کود تو تینکی در این دسر؟ آیا دسر دوست داری؟ با مال کستر دیر؟ قیمت این چقدر است؟ یه بی گرنه هنود بیلیر. من یک چیز ارزانتر می خواهم. یه بی گرنه ها سادن نود. من میخواهم چیزی شبیه به این داشته باشم. Jeg leder efter. من به دنبال هستم. Nej, ikke sådan. نه، اینطور نیست. Mange tak. بسیار متشکرم. Selv tak. خواهش میکنم. Dette år. امسال. Næste år. سال آینده. Sidste år. سال گذشته. Om to dage. در دو روز. Inden for to dage. ظرف دو روز. For to dage siden. دو روز پیش. To gange. دو بار. Tre gange. سه بار. En gang til. یک بار دیگر. Igen. دوباره. En gang. به موقع سر وقت. penguinaudiobook.com سکس. Hvor sent er det? ساعت چقدر است؟ کلاکن اوره. ساعت هشت. کلاکن ار ایت. ساعت یک است. کلاکن ار اوره. ساعت هشت است. کوارت اور اوره. یک ربع بعد هشت یا هشت و ربع. اوره تیمه و فمتن منوته. ساعت هشت و پانزده دقیقه. هل اوره، هل نی. نیم ساعت بعد هشت یا هشت و نیم. کوارت ای نی. یک ربع به نو. اوت تیما و هلتریس منوتا. ساعت هشت و پنجاه دقیقه. تی منوتا تی نی. ده دقیقه تا نو. اوت امون. ساعت هشت صبح. فیر ام افتمیدن. ساعت چهار بعد ظهر. اوت ام ندن. ساعت هشت شب. ویم. چه کسی؟ کی؟ ویم نده. چه کسی است؟ ول. چی؟ ول اده. آن چیست؟ ول اده ده. ول اده. این چی هست؟ آن چی است؟ ول اده ده اوه. آنجا چیه؟ ول سه رو؟ ایلا؟ Hvor venligst.
چی گفتی؟ ببخشید متوجه نشدم. Hvad sagde du? Hvad sagde du? چی گفتید؟ داشتی چه چیزی می گفتید؟ Hvornår? چه زمانی؟ Hvornår afgår toget? چه زمانی قطار حرکت می کند؟ و کجا؟ و ام متروم؟ مترو کجاست؟ ویلکن؟ کدام؟ ویلکن بوس کور تی هامبورگ؟ کدام اتوبوس به هامبورگ سفر می کند؟ وفا چرا؟ وفا اگه چرا که نه؟ بودن چطور؟ بودن گرده؟ بودن گردی؟ اوضاع چطور؟ چگونه پیش می رود؟ بودن حدودی؟ چطور هستید؟ و مال چقدر؟ و منه چه تعداد؟ چند تا؟ و منه کیلومتر چند کیلومتر؟ و لنگت تا کجا؟ به تو ها آیا می خواهید؟ کد تو تینگی دای تمایل دارید یا دوست دارید؟ penguinaudiobook.com Jeg taler tysk. Man almani sohbat mikonam. Jeg taler ikke spansk. Man spanjoli sohbat nemikonam. Taler du spansk? Aya spanjoli sohbat mikonit. En smule. Kami. Herfra til dig. Az inja ta anja. Ved banegården. Dar istgah rah ahan. På platformen. روی سکو. ای توه. در قطار. یه ستودیه، یه لیه. من در حال مطالعه هستم. من یاد میگیرم. یه ستودیه، یه ایگنگ مید. من تحصیل میکنم. یه ترسته، یه گو. من دارم میروم. من اینجا را ترک میکنم. حال اب. توقف. Stop her. اینجا توقف کنید. Det er okay. این اوکی است. Jeg er i stand til. من می توانم. من قادر به هستم. که می توانم. موی اجازه دارم. موی فو می توانم داشته باشم. اجازه دارم داشته باشم. At blive kaldt. Nomidan, seda zadan. Mit navn er, jeg hedder. Esme man. Ast, mara seda mikonand. Fra hvilket land? Az kodam keshvar. Fra hvilket land kommer du? Az kodam keshvar mi aid. Jeg kommer. Man mi ayam. Jeg kommer fra USA. Man az ایالات متحده آمده ام. Der er, der, det giver. Vujud darat. Vujud darant. In midahat. Der var, det var at give. Vujud dasht. Vujud dashtant, in dasht midat. Jeg elsker. Man ashiq hastam. Jeg kan lide. Man dust daram. Kan du lide? Dust darit. Undskyld mig. ببخشید برای عبور یا جلب توجه. اونسکول ما. معذرت میخواهم برای عذرخواهی مودبانه. یها. من دارم. سفولی. البته. سکوت. قطعا. هاتون انگلسک منو. آیا منوی انگلیسی دارید؟ لاسکو. بیا بریم یا بزن بریم. Hvordan siger man? چگونه میتوان گفت یا چگونه یکی میگوید؟ Opmærksomhed. مواظب باش. توجه. penguinaudiobook.com
8. Gentag det venligst. لطفاً تکرار کنید. Jeg vil have. من میخواهم. Jeg ved ikke. من نمیخواهم. Jeg ved ikke med. من نمیخواهم بروم. Jeg vil ikke have en bog. Jeg vil ikke have nogen bog. من یک کتاب را نمیخواهم. من هیچ کتابی نمیخواهم. Jeg kunne godt tænke mig. من تمایل دارم. Jeg vil ikke lide. من تمایل ندارم. Jeg vil ikke gerne rejse. من تمایل ندارم سفر کنم. Jeg kunne ikke lide dessert. من دسر دوست ندارم. Jeg har. من دارم. Jeg har ikke, eller, jeg har ingen. من ندارم. Det er. این است. Det er ikke. این نیست. Du har. شما دارید. Du har ikke, eller, du har ingen. شما ندارید. Jeg ved. من میدانم. Jeg ved ikke. من نمیدانم. Jeg forstår. من میفهمم. Jeg forstår ikke. من نمیفهمم. Jeg taler engelsk. من انگلیسی صحبت میکنم. Jeg taler ikke spansk. من اسپانیایی صحبت نمیکنم. Jeg kan lide. من دوست دارم. Jeg kan ikke lide. من دوست ندارم. Der er. وجود دارد. وجود دارند. Der er ikke. Det er der ikke. وجود ندارد. وجود ندارند. Skønhedssalon. سالن زیبایی. Han er stor. او بزرگ است. Er han stor? آیا او بزرگ است؟ Er det stort? آیا این بزرگ است؟ Du har en bil. تو یک ماشین داری. Har du en bil? آیا شما اتومبیل دارید؟ Toget er ved stationen. قطار در ایستگاه است. Er toget på stationen? قطار در ایستگاه است. Du forstår. شما متوجه می شوید. Forstår du? آیا شما متوجه می شوید؟ Den er for stor. خیلی بزرگ است. بیش از اندازه بزرگ است. Er det for stort? آیا خیلی بزرگ است؟ دادا. وجود دارد. وجود دارند. penguinaudiobook.com می. Er det langt herfra? آیا از ایوانجا دور است؟ دو به. شما می خواهید. به دو ه. آیا می خواهید؟ دیه. این است. اده. آیا این؟ ود اده. آن چیست؟ در ایت ولسم بروسه. یک اتاق با دوش وجود دارد. Er der værelse med bruser? آیا اتاقی با دوش وجود دارد؟ Jeg skal. Det skal jeg. من باید. مجبورم. Jeg skal købe. من باید بخرم. Jeg skal købe en billet for at rejse. برای سفر باید بلیت بخرم. من مجبورم برای سفر رفتن بلیت بخرم. Jeg skulle. من باید. Hvor gammel er du? شما چند سال دارید؟ سن شما چقدر است؟ Hvor bor du? کجا زندگی می کنید؟ کجا ساکن هستید؟ Vis mig det. به من نشان دهید. آن را به من نشان بدهید. Senk farten. سرعت را کم کنید. آهسته برانید. Jeg vil gerne gå. من میخواهم بروم. Har du noget andet? آیا شما چیز دیگری دارید؟
Det modsatte er stort. متضاده بزرگ. Jeg kender ikke ordet. من کلمه را نمیدانم. Det betyder. آن معنی میدهد. Betyder det? آیا معنی میدهد؟ Hvad betyder det? معنی آن چیست؟ Hvad hedder det? Hvordan hedder det? به چه چیزی گفته می شود؟ چگونه نامیده می شود؟ Hvordan siger man venligst på tysk? چگونه می توان به زبان آلمانی گفت لطفاً؟ Jeg behøver. نیاز دارم. Hvor er Michels kuffert? چمدان مایکل کجاست؟ Meget godt. خیلی خوب. Selvfølgelig, det er klart. البته. واضح است. اوکی. باشه. اوکو اینتد پروبلم. بسیار خوب، مشکلی نیست. ایک دولیت. بد نیست. دی ار ایک دولیت. این بد نیست. دی ار گوت. خوبه. یا سولتن. من گرسنه هستم. گرسنه ام. یا ترستی. من تشنه هستم یا من آتش دارم. یا لکه. من داغ هستم برای من داغ است. یا فروسه. من سردم است. برای من سرد است. penguinaudiobook.com Jeg er træt. Man خسته هستم. Det er dejligt vejr. Det er smukt vejr. هوا خوب است. هوای زیبایی است. Det er koldt. هوا سرد است. Det er varmt. هوا گرم است. Det er cool. هوا عالی است. Solen skinner. هوا آفتابی است. Det blæser. هوا بادی است. Undskyld venligst, hvornår afgår den næste tog til Madrid? ببخشید. قطار بعدی که به مادرید می رود کی حرکت می کند؟ Toget kører om 10 minutter. 10 دقیقه دیگر قطار حرکت می کند. Det går klokken 10 om morgenen. ساعت 10 صبح می رود. Hvor meget koster en billet? هزینه بلیط چقدر است؟ Første eller anden klasse? کلاس اول یا دوم. Anden klasse, tak. لطفاً کلاس دوم. Det er 200 euro. Det gør 200 euro. 200 euro است. این 200 euro می شود. I morgen klokken 10, eller han vil gerne have en billet til toget til Paris. فردا ساعت 10 صبح یا او یک بلیط برای قطار به پاریس می خواهد. Undskyld venligst, hvor er bussen til stranden, eller fra, hvor afgår bussen til stranden? ببخشید. لطفاً، اتوبوس ساحل کجاست؟ یا از کجا اتوبوس به سمت ساحل حرکت می کند؟ Derover, til venstre. آن طرف، در سمت چپ. Hvilken en? Der er mange. کدام یک زیاد است؟ Det er nummer 5. این شماره 5 است. Mange tak. بسیار از شما متشکرم. Går denne bus til stranden? آیا این اتوبوس به ساحل می رود؟ Nej, tallet 5 går til stranden. نه، شماره 5 به ساحل می رود. På hvilket tidspunkt afgår den sidste bus til stranden? آخرین اتوبوس برای ساحل در چه زمانی حرکت می کند؟ Den sidste bus kører klokken 25. آخرین اتوبوس ساعت 5:20 دقیقه عصر حرکت می کند. Undskyld venligst, hvor er din nærmeste bank? ببخشید نزدیکترین بانک کجاست؟ Hvad har du brug for? چه چیزی شما نیاز دارید؟ Jeg vil gerne ændre nogle penge.
میخواهم مقداری پول عوض کنم. در این بانک پر دن انن سیده ای گادن تی هایر. یک بانک در سمت دیگر خیابان در سمت راست وجود دارد. Hvad er kursen i dag? نرخ ارز امروز چقدر است؟ Det er 1,22 per euro. هر یورو 22 دلار است. Jeg vil gerne købe euro. میخواهم یورو بخرم. Hvor mange? چه تعداد؟ Jeg vil gerne ændre 100 dollars. من میخواهم 100 دلار عوض کنم. Jeg vil også gerne have nogle mønter. Tak. من هم مقداری سکه میخواهم، لطفاً. دادو. خواهش میکنم. قابلی ندارد. Mange tak. بسیار از شما متشکرم. Undskyld mig, har du stadig værelser at leje? Undskyld mig, har du stadig ledige værelser? ببخشید. آیا هنوز اتاق هایی برای اجاره دارید؟ ببخشید. آیا شما هنوز اتاق خالی دارید؟ یا سفلی. بله حتماً.